الکریم، بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز دوستو، اسپیشلی جناب تنویر قریشی صاحب، جناب اشرف خان رند صاحب، جناب ارشد نذیر اسامہ المعروف خان بابا صاحب، غنی صاحب، ٻئے میرے سارے دوست جیڑھے اتھاں پروگرام رکھیا، جنہاں بصیرے کوں رونق بخشی۔ اے او علاقہ ہے دوستو، اے او دھرتی ہے دوستو بصیرہ، جتھاں ہمیشہ مجاہد پیدا تھئن۔ جیویں میرے بھائیاں تہاکوں ݙسے کہ جناب آصف غوری شہید صاحب، مرید عباس شہید صاحب، ہک ناں تنویر صاحب بھل ڳئے، میں یاد ݙیواواں، علی ساݙا ٻال جیڑھا راولپنڈی مسجد شہید تھیا، بریگیڈیئر غلام رسول صاحب دا بیٹا، غلام رسول قیصر صاحب دا بیٹا علی صاحب، ایویں ساݙے ٻئے دوست جناب اکرام چانڈیہ صاحب، جناب ساݙے اظہر شہید صاحب، سجاد گل آلا، اے سارے او شہداء ہن جیڑھے میرے بصیرہ دا جھمر ہن، جیڑھا میرے بصیرہ دا تاج ہن۔ جیلے انشاءاللہ، انشاءاللہ جنت راہیں تے ویسوں، اے او لوگ بصیرے دے ہوسن جیڑھے بصیرے دے نیک لوگاں دی خاطر پھل چا کے جنت دے اتے استقبال کریسن اور جنت دے ونڄݨ دا رستہ ہے بصیرے واسطے۔ بہت ہی خوشی ہے، بہت ہی اعلیٰ ظرف ہے ساݙے بھراویں تنویر قریشی صاحب دا، ساݙے ٻنہیں بھراویں دا، کہ ایں نگری دے وچ، ایں برے دور دے وچ وی میرے نوجواناں کوں گراؤنڈ جو گھن کے آئن، میرے انہیں ٻالاں کوں گراؤنڈ جو گھن کے آئن کہ ہم نصابی سرگرمیاں کرو، او پریکٹس کرو، او ورزش مقام کرو، او اچھے عمل تے آؤ، جیڑھے منشیات کوں دور رکھدن۔ میں ٻہوں، ٻہوں، ٻہوں مشکور ہاں جناب کرکٹ کلب دا، المحبوب کرکٹ کلب دا، کہ او میری دھرتی بصیرہ دے اتے تشریف گھن کے آئن۔ اپݨا فٹبال، سوری، فٹبال کلب، میرے المحبوب تے چناب فٹبال کلب دا، جیڑھے بصیرے تشریف گھن کے آئن، تے ساݙے نوجواناں کوں کم از کم گراؤنڈ توں دوبارہ گھن آئن۔ جیلے میرے بصیرے دے ٻال، جیلے میرے بصیرے دے نوجوان ایسے سوہݨے شہزادے پلیئرز کوں ݙیکھسن، انہاں دے ایسے سوہݨے جسم کوں ݙیکھسن، ول انہاں دی وی خواہش ہوسی اساں وی پریکٹس کروں، اساں وی کھیݙ اچ آؤں، ساݙے وی ساݙے تن، ساݙا جسم ایویں سوہݨا ہووے۔ میں بے حد مشکور ہاں تنویر قریشی دا کہ او نوجوان ایں عمر اچ کھڑ کے وی اپݨے ہم نصابی سرگرمیاں اپݨے شہر کوں گھن کے آندا پئے۔ دوستو، انشاءاللہ، انشاءاللہ اے رونقاں لڳیاں راہون، انشاءاللہ اے میچ کھلیندے راہون، انشاءاللہ گراؤنڈ آباد راہون۔ جیلے گراؤنڈ آباد راہسن، ہسپتالاں سنسان راہسن۔ جیلے گراؤنڈ آباد راہسن، ہسپتالاں سنسان راہسن۔ جیلے میرے نوجوان پڑھائی دے ہوسن، میرے نوجوان گیمیں دے ہوسن، ول سگریٹ تے منشیات انشاءاللہ کوئی نہ ہوسی۔ دوستو، میں اہلیان بصیرہ دا بے حد مشکور ہاں کہ اساں وعدہ کرینے ہیں، انشاءاللہ اگر خدا نے موقع ݙتا تے اتحاد گروپ بلدیاتی الیکشن دے اندر بصیرے دے اقتدار اچ آیا اور انشاءاللہ ساݙے دوست ساݙے نال ہن، ساݙے بھائی ساݙے نال ہن، او انشاءاللہ چنڳا وقت ضرور آوݨے۔ میں وعدہ کرینا، اگر انشاءاللہ اقتدار بلدیاتی اتحاد گروپ آیا تاں اساں انشاءاللہ، انشاءاللہ پہلی کوشش ساݙی گراؤنڈ اچ ہوسی۔ اساں انشاءاللہ سپورٹس نال فنڈ ݙیندے پئے ہوسوں، اساں تعلیم نال فنڈ ݙیندے پئے ہوسوں تے اساں کھیݙے کوں رونق ݙیندے پئے ہوسوں۔ نعرہ حیدری۔ میں بصیرہ آرا مارکیٹ دے طرفوں وی بے حد مشکور اپݨے بھرا تنویر قریشی دا، تے اساں کل انشاءاللہ تنویر قریشی نال بصیرہ آرا مارکیٹ دے طرفوں ملسوں وی سہی، اور جیڑھی حد تک ساݙے کولوں کوشش تھیسی اساں دی خدمت ضرور کریسوں۔ تے اساں ٻہوں جلدی تنویر قریشی صاحب کوں آکھسوں، جتھاں تساں گراؤنڈ کریندے ہو، سپانسر کریندے ہو، میں بطور صدر بصیرہ آرا مارکیٹ، میݙے نال نائب صدر اقبال خان ردوانی صاحب، میݙے کٹھے اعجاز خان قلندرانی صاحب، میݙے کٹھے امین خان ممبر صاحب، اساں انہیں کوں، ارشد صاحب کوں ضرور اے آکھسوں کہ ہک ٻیا اچھا ٹورنامنٹ دا انعقاد کرن اور انشاءاللہ بصیرہ مارکیٹ کوں ٹوٹل سپانسر کریسی۔ بہت مہربانی، بہت شکریہ، بہت بہت شکریہ بھائی۔